خانو، او مئا خانو خارباز، اي مئا گهر ۾ ته اٽو به ڪونهي. اڙي ڪونهي ته مون کٽايو آ ڇا؟ جيڪو 16 روپيه ڪلو کائيندا هئاسين، سو هاڻ 36 روپيا ڪلو پيا کائون. ماٺ ڪري اٽي کي وساري ڇڏ. هي گڏاهه جو گاهه پيو آهي، هن کي مريون هڻي کائي ڇڏ. مئا اکيون ڦاڙي ڏس، گهر ۾ نه اٽو آهي، نه رڌ پچاء جو تيل آهي، نه کنڊ آهي، نه وري چانور. چانورن جو نالو به نه وٺ. چانورن جو نالو وٺندينء، مٿو ڦاڙي ڇڏيندوسانء. چانور هاڻ غريب غربائي کائڻ کان ته چڙهي ويا. 120 روپيا ڪلو. اڙي چانور آهن چرس آهن ايڏا مھانگا. ته مئا ڪو مھانگائي مون ڪئي آهي ڇا؟ نه نه منھنجي پيء ڪئي آهي. اڙي آئون گڏا گاڏي تي مزوري ڪندو آهيان. صبح جو فجر کان وٺي رات جو سومهڻي تائين سئو ڏيڍ ڪمائيندو آهيان. انهن پئسن مان چانورن جو يا ڪچي اٽي جو خالي ڪلو ڪلو ايندو آهي. ٻوڙ ٻاڙي ته پري جي ڳالهه، گڏاهه لاء گاهه ڪونه ٿو وٺي سگهان. گڏاهه جي به مون تي رڳو گار جي ناڙي پئي ٿئي. ته مون اهو سڀ مون کي ڇو پيو ٻڌائين؟ توکي نه ته پڻهين شفن شرنائي کي ٻڌايان ها، جنهن ههڙي فصل سڪائڻ واري سنڊي مون سان پرڻائي. جيڏي مهل گهر ۾ گهڙان، هي کٽو پيا، هو کٽو پيا. اڙي ڪڏهن ڪو ائين چيو وڃي ته سڀ ڪجهه کائي ڇڏيوسين، هي اڌ بٽاٽو پڻ ڀتو آهي، ان کي لوڻ هڻي کائي ڇڏ. مون گهر جو سامان توکي نه ته بابا کي ٻڌائيندس ڇا؟ پڻهين جو ته منهنجي اڳيان ذڪر ئي نه ڪر. نڀاڳو ايڏو سنهڙو هو جو ڌوٻي کيس زمين ۾ هڻي مٿانئس ٽوال سڪائيندا هئا. مون آئون چوان ٿي بابا جي باري ۾ گهڻو نه ڳالهاء. ڇو نه ڳالهايان؟ پڻهين قد ماري ويندو ڇا؟ سڄو ڏينهن نڀاڳي جي وات ۾ گٽڪو چٻ چٻ هم هم هم. پوء ڪير چوندو چاچا سلام عليڪم. وعليڪم سلام وعليڪم سلام. ماڻهو وائڙو ٿي ويندو اٿئي ڪهڙو جواب ڏنئي؟ جواب به ڏنئي الائي اڃا اسلام ئي ڪونه قبول ڪئي. تون ڇڏ بابا کي. ڇڏيان ڪو آئون پڻهين کي ڪڇ تي کڻيو گهمان؟ هن پڻهين کي ته ننڍي هوندي مائٽن ئي ڪڇ تي ڪونه کنيو. مائٽ به ڪڇ تان لاهي ڇڏيندا هئس، ٿڏا هڻندا هئس، پري ٿي، پري ٿي، پري ٿي، ڪڇ تي چڙهڻ جهڙو منهن اٿئي؟ مئا هڪ ته صبح کان وٺي لائيٽ ئي ڪونهي. ته ان ۾ تعجب جي ڪهڙي ڳالهه آهي؟ لائيٽ چوويهن ڪلاڪن مان 22 ڪلاڪ ته بند هوندي آهي. پر بل ايندو آهي 1500، 1500 روپيا. اڙي گهر ۾ هڪڙو بلف هڪڙو پنکو، لائيٽ 22 ڪلاڪ بند، بل اچي ٿو 1500. پچايون گهر ۾ ڪڻڪ جو اٽو، ماني پچي ڳاڙهي. اسان وٽ انصاف جا اهو. ان سورن کان بچڻ لاء ته چوان ٿي ته گهر ۾ هڪڙو جنريٽر وٺي اچ. جنريٽر وٺي اچان، پوء پيٽرول جا پئسا هتي پڻهين شفن شرنائي ڏيندو. نڀاڳي ڏسين پئي ته تيل جو اگهه روز پيو وڌي. بسن جا مالڪ هاڻي بسون وڪڻيو بيل گاڏيون پيا وٺن. چون ٿا بدين کان ڪراچي جا پئسينجر نه تڏهن به ٺٽي کان مڪلي جا پئسينجر بيل گاڏين تي پيا کڻنداسين. گهٽ ۾ گهٽ ڍڳن تي ڊيزل جو خرچ ته ڪونه ايندو. پر اهو تيل جو اگهه روز ڇو ته وڌي پيو؟ اهو آئون اڄ فون ڪري بش کان پڇان ٿو ته ڇو رت پيتو اٿئي؟ تيل جي ڪري هر شيء پئي مھانگي ٿئي پر مزور جي مزوري اتي ئي بيٺي آهي. ان جي دياڙي ساڳئي. اڙي مزور جي دياڙي به ته وڌايو. مزورن ڪو اوهان جو کاٽ آيو آهي ڇا؟ آئون هلان ٿو. ڪيڏانهن ٿو وڃين؟ اي هوٽل تي وڃي سيٽيء تي ڪو ڪلام ٿو ڏسان. تنهنجو منهن ڏسي ڏسي آئون ته هاڻ بڇڙو ٿي ويو آهيان. Hi brother Kanu. Hi sister Khaira. Hi Don't house ۾. ائي مٺيس. ائي منهنجو ڀاء سنڌو سپر مين هانگي ٽانگي مان موٽي آيو آهي. رن هي چٽ ڪمرو مشڪرو ڪير آهي؟ جيئري گورنار جهڙو منهن کڻي گهر ۾ اچي گهڙيو آهي. I am a Sulu Superman. Brother Khanu Sulu Superman. Brother of Mai Khaira. ائي مون ٺاهي ڏس هي منهنجو ڀاء سلو سپر مين آهي جيڪو ننڍي هوندي هانگي ڪانگي ڪونه هليو ويو هو. او سسٽر خيرا نو هانگي ڪانگي. You know Hong Kong Hong Kong. اڙي هانگڻ ڪانگڻ جا ٻچا تون اڃا جيئرو آهين پوء اسين هروڀرو هتي تنهنجا ڏيهاڙا پيا ملهايون. نه تو ته اڌ ڪلو ڳڙ ڪالهه به پاڙي ٻارن کي مفت ۾ کارائي هن جي روح کي ثواب پئي بخشيو. او برادر خانو مون سڄو لائيف هانگ ڪانگ جي نلڪن جو پاڻي پيتو آهي پاڻي يو نو. پوء توکي ڪتي کاڌو، ست بگاڙيء جهڙا، جو هانگڻ ڪانگڻ ڇڏي هيڏانهن موٽي آئين. هتي نلڪا ته آهن، پر پاڻي جو ڦڙو به ڪونهي. I am Hong Kong ۾ sister Khaira کي ڏاڍو ياد ڪندو هان. ڇو؟ پڻهين مرڻ مهل خيران کي خزاني جو وڏو منشي مقرر ڪري ويو هو ڇا؟ ها؟ ها؟ ائي مئا، تون منهنجي ڀاء جو مٿو ڇو پيو کائين؟ ادا سلو، هلي آ، ويهه، هتان کٽ تان ٿي ويهه. او نو کٽ، او give me chair. چيئرز. چيئر ميئر نيئر هتي ڪانهي. هتي اها پاٽ پئي آهي بٺن، هن کي اونڌي ڪري هن تي ويهي رهو. اها چيئر ميئر هوندي هانگڙ ڪانگڙ ۾ پاٽ تي چڙهي ويهه. او برادر خانو، I am سڄي لائيف هانگ ڪانگ جي نلڪن جو پاڻي پيتو آهي. پوء پيتو ته سٺو ڪئي، پر هتي اسان جو ڇو اچي رت پيتو اٿئي؟ نه نه، اهو ڀاء هو نه، جڏهن ڄائو ته his ۾ دائي مري وئي. پاڙي وارا مبارڪي ڏيڻ بدران پاڙو ڇڏي لڏي ويا هئا. اهو هو نه ساڳي. ڇڏ هاڻي ڇڏ انهن پراڻين ڳالهين کي. ڇو؟ پراڻيون ڳالهيون پادر ٿيون هڻن ها ڇا؟ او برادر خانو، او سسٽر خير آ. اسان جي ڪنٽري يعني اسان جي ملڪ منهنجي وڃڻ کان پوء ڪيترو ترقي ڪيو؟ وڏي ترقي ڪئي. تون 20 سال اڳ ويو هئين، اٽو گهڻي ڪلو هو؟ Only 2 rupees. هينئر 36 معنيٰ 36 رپيا ڪلو اٽو آهي. اڳي ڦورو، ڌاڙيل ٻيلن ۾ هوندا هئا، هاڻ شهرن ۾ آهن. اڳي وانچون، مينهيون، پٽڪا ۽ پئسا ڦربا هئا، پر هاڻ دڪان تان اٽو، کنڊ ۽ بتي وٺي لهو، ٿوري دير ۾ ڦرجي ويندو. اها ترقي گهٽ آهي ڇا؟ Oh, what are you talking, brother Khano? I am سڌي سئين ڳالهه ٽاڪنگ. يو بيمار ڪتيء جهڙا. اڳي اسڪولن ۾ استاد جو ادب هو، شاگردن جي هٿن ۾ قلم ۽ ڪتاب هو، پر هاڻ قلم ۽ ڪتاب استاد جي هٿ ۾ آهي، شاگرد جي هٿ ۾ ٽيٽي ۽ پستول آهي. استاد کي چئي به ائين ٿو ته هل ڙي سر جا ٻچا. اهو ٻار لالا بيٺو آ ڪينٽين وارو، ان کي ٻه نمبر چانهه ته چئي آ. What are you talking? بس هاڻ ججو ڪتي وارو وات ڏائڻ. رن خيران، رات مڇي کائي جيڪي ڪنڊا ڇڏياسين، سي تئي تي ڪوسا ڪري اچي ڀاڻي کي ڏي ته کائي. هانگڙ ڪانگڙ مان بکيو موٽيو آهي. مئا تنهنجون ته خبرون ئي اهڙيون آهن جو دل ٽٽيو ٿي پوي. ادي امينا به پنهنجي پيار جي لاء پار ڪڍي چوندي آهي. نه ٿو کپي اسان کي اٽو. وڃ وڃي منهنجو ڀاء ڇڏائي اچ. ڀاڻي ته هاڻ گهٽ ٿو ڇٽي. ٻڌو آيم ته سيٺ رمضان ڀاڻي کان دڪان ته ٺهيو پر گهر جو گٽر پيو صاف ڪرائين. ائي مون ٺيس. تون کٽڪو نه ڪر. ڀاڻي اهڙن سنن ڪمن جو اڳي ئي مڙس ماڻهو آهي. هانگ ڪانگ ۾ ڪو ڀاڻي فروٽ جو واپاري ڪونه هو. ڀنگي هو. ڇا؟ نه نه. نه نه جي ٻچي، جيڪو باٿ روم مان هلڪو ٿي نڪرندو هو نه، سو ڀاڻي کي 3 رپيا ڏئي پيو ويندو هو. اهو غلط آهي. اهو صحيح آهي. مون کي نڀاڳي پاڻ ٻڌايو، چي I am very biggest sweeper in Hong Kong. مون سمجهيو سوئيپر ڪا وڏي نوڪري آهي. مون چيو واهه واهه شابس اٿئي، مٺائي به ڪونه کارائي. چي ڇا جي مٺائي؟ مون چيو سوئيپر ٿيو آهين. چي ادا خانو توکي خبر ڪانهي سوئيپر جي معنيٰ ڇا؟ مون چيو نه مون کي خبر ڪانهي. چي ڀنگي. مون چيو ها. اي گهوڙا! پوء؟ پوء ٺڪا تاڙ ڪرايومس. مون چيو هٽ پريان ٿي. ڪنهن اشراف ماڻهو سان ايترو جام ٿي ڳالهائبو آهي ڇا؟ هٽ پريان ٿي. وڃ ڪنهن واهه تي پاڻ کي وڃي ڌو ۽ پاڻ مان اها ڇٽ ڪڍي پوء اچ. اي مئا! هو سيٺ منهنجي ڀاء کان الائي ڪهڙيون ڪهڙيون مزوريون ڪرائيندو. مون خبر ڪڍي آهي. سيٺ رمضان بجلي سوڌو هڙ نوڪرن کي دڪان مان ڪڍي ڇڏيو. ها سڀني جا ڪم هيڪاندا ڀاڻي کان پيو وٺي. اي گهوڙا! ڀلي اٽو کوٽي پوء سيٺ تي ڪيس لکائيندس ته منهنجو سالو اغوا ڪيائين. سيٺ ڪيس کان بچڻ جي لاء پنج ٻوريون اٽي جون ٻيون به موڪليندو. اسان کي نه ٿيون پنج ٻوريون کپن. وڃ تون وڃي منهنجو ڀاء ڇڏائي اچ. ڀاڻي سيٺ وٽ 11 هزارن ۾ گروي آهي. اڃا ٻه ٽي ڏينهن ۾ سيٺ جا 700 به ڪونه لٿا هوندا. ڀلي پاڻ وٽ به اٽو کٽي، مهيني ڏيڍ کان پوء سيٺ کي ڳچي ۾ هٿ وجهون ٿا، پر پهرين اٽو ته کٽائي. وڃ وڃ، آئون توسان نٿي ڳالهايان. نٿي ڳالهائين ته نه ڳالهاء. ٽار جو ٽڪنڊو منهن. ڪهڙو تون سٽي ناظم آهين، جيڪو بازار ۾ منهنجي گڏا گاڏي بيهڻ ڪونه ڏيندين. هه، نٿي ڳالهايان. آئون ته پاڻ چوان ٿو تون مون سان نه ڳالهاء، تاڪه آئون ڳوٺ ۾ ڪنهن ٻي کي پاسو ڏيان. ڳوٺ ۾ مون ڪنهن سان وڃائي ٿوري آهي. ته مئا، هاڻ تون ٻي سڻائيندين. الله همت ڏيڻ وارو آهي. ٻي پوء ٽي پوء چوٿئين، دين چئين تائين اجازت ڏئي ٿو. هوش ڪر مئا، هوش ڪر. منهنجو نالو به خيران آهي، خيران. اڙي ته خيران نالو اٿئي ته خيران ڪهڙو مائيڪل جيڪسن جي ماء جو نالو آهي، جيڪو مون کي لڏائي ڇڏيندي. هه. اي گهوڙا، سڀ مرد هڪ جهڙا آهن. ادي سومل به سور پئي ڏئي. ڪونه ڇڏندس، قطعي ڪونه ڇڏندس، توکي هتي ئي ڦٽ ماريندس. ٿڌو ٿي ڙي، ٿڌو ٿي. گڏا تي ايڏو گرم لڳو پيو آهين، گڏا توکان سڱ گهريا يا؟ هي گڏ تنهنجو آهي؟ ته ٻيو تنهنجي پيء جو گڏ آهي. گڏا کان ٿورو پريان ٿي بيهه ڳالهاء. توکي خبر ڪانهي؟ هي گڏا خانو خارباز جو. ڇا؟ ڇا تون خانو خارباز آهين؟ ته ٻيو تو ڇا سمجهيو؟ آئون ناٿو نابين آهيان. ڪڍان کيسي مان. ڇا ٿو ڪڍين؟ شناختي ڪارڊ، تاڪه توکي پڪ ٿئي ته آئون ئي خانو خارباز آهيان. ڏس خانو خارباز، توکي خبر آهي، هي منهنجو گاهه جو دڪان آهي. تنهنجو هي گڏهه بيٺي بيٺي منهنجو 200 روپين جو گاهه کائي ويو. بکيو، بکيو، ڏهه ته پنج وٺڙ. توکي چيم ته وڌ ۾ وڌ 30 40 کي ڌڪ هڻجي. تو يڪو سڄي هفتي جي ڪسر پڻيء تي پوري ڪري ڇڏي. ڏس ڏس، تنهنجو ئي گڏهه کلي پيو. ته توکي ڇو ٿي باهه لڳي ڙي؟ تنهنجو منهن ڏسي ته ڪونه پيو کلي. هونء به تنهنجو منهن جيڪو ڏسندو آهي تنهن کي کل ٿوري ايندي آهي، ان کي ته روئڻ ايندو آهي. سو وري ڇو؟ اهو منهن آهي، جهڙو ڀت تي تئو ٽنگيو پيو آهي. اهو منهن ڏسي ماڻهو چوندا آهن منهن ڏٺوسين، هاڻ ڊڪي ڇڏيو. اهڙو منهن منهنجو هجي ها نه ته ڀت تي بيهاري رڳو بانٺا هڻانس ها. تون ڇڏ ٻين ڳالهين کي، 200 ڇڏاء 200. ڇا جا 200 ڙي؟ آئون سڄو ڏينهن گڏا گاڏي تي مزوري ڪريان ته به ڏيڍ سو ڪمايان. توکي 200 ڪٿان ڏيان؟ تو وٽ ڊوميسائل ٺهرائڻ آيو آهيان. گاهه جا پئسا 200 روپيا. ته گاهه مون کاڌو آهي جو پئسا ڏيان. گڏهه گاهه کاڌو آهي. پئسا به گڏا کان وٺ. پر گڏهه ڪيئن پئسا ڏيندو؟ اها گڏا جي مرضي، پئسا ڏي نه ڏي. آئون تنهنجي پيء جو نوڪر آهيان جو پئسا ڏيان. هٽ پري، متان گاڏي مان گڏا کولي توکي ڊوڙايان. آئون گڏهه کي هتان وڃڻ ڪونه ڏيندس. ڇو؟ گڏا ۾ ڪو ضروري ڪم اٿئي يا؟ ها، اڄ هن گڏهه کي لٺين سان لٽ ڪري ڇڏيندس. ٺيڪ آهي، ڪٽي ڪٽي ماري وجهينس، مون کي پرواهه ڪانهي. منهنجي گڏا جي انشورنس ٿيل آهي. شيشو ڀڳو يا در ٽٽو، مون کي نئون لڳي ملندو. پر گڏهه ۾ شيشا ۽ در ته آهن ئي ڪونه. ڪونهي نه؟ نه. پوء ڇو رت پيتو اٿئي؟ جڏهن ڏسين پيو ته گڏا ۾ نه شيشو آهي نه در، ان سان منهن ماري لاهيو بيٺو آهين. اڙي جيڪي ملڪ ڦريو، بب ڀريو ٻار ڀڄيو وڃن، انهن سان پڄيو ڪونه سگهو. باقي عوام کي گڏهه ڪري ٿا ڪٽيو. هٽ پري، هٽ پري. آئون ۽ مون وارو يار گڏا. هوٽل تي سيٽيء تي وڃي ته ڪو ڪلام ٿا ڏسون.